السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما، اللهم فقهنا في الدين، آمین یا رب العالمین. آغاز ہوتا ہے ہمارا آیت نمبر 47 سے، اور سورۃ البقرہ چل رہی ہے، رکوع نمبر 6 ہے. اس کے لفظی ترجمہ کو دیکھتے ہیں. اللہ رب العزت ارشاد فرماتے ہیں: یا بنی اسرائیل، اے بنی اسرائیل، یعنی کہ اسرائیل کے بیٹوں. کس کے بیٹوں؟ اسرائیل کس کا لقب تھا؟ یعقوب کے یعقوب علیہ یعقوب السلام. علیہ جی، السلام. اذکرو، یاد کرو. اذکرو کیا ہے جی؟ کون سا فعل ہے؟ پہلے امر. فعل امر. فعل امر نعمتیہ، یہ جو یا ہے، یا کون سی ہے؟ یا یا متکلم متکلم. یا متکلم. معنی ہو گیا نعمتیہ، میری نعمت کو، التی، وہ جو، انعمتو، نعمت جو ہے یہ مونس ہے، التی مونس آیا، نعمتی التی وہ جو، انعمتو انعام کی، تو تا کے پر پیش کیا ظاہر کرتی ہے؟ ہم نے میں نے، ہم نے، ہم نے. ہم نہ ہوتا تو ہوتا ہم. تا کے پر پیش ظاہر کرتی ہے، واحد متکلم کا صیغہ ہے، میں نے. انعام کی، میں نے. علیکم دو لفظوں کو ملا کر بنا ہے، علی اور کم. علی پر، اور کم تم. علیکم تم پر. وانی اور بے شک، انا کا معنی ہو گیا بے شک، اور یا آیا یا متکلم تو اس کا معنی ہو گیا انی اور بے شک میں. فضلتکم، فضلتو یہ جو تا کے پر پیش ہے اس کا معنی ہو گیا میں، اور کم کا معنی ہو گیا تمہیں. فضلتکم فضیلت دی میں نے تمہیں، علی العالمین تمام جہانوں پر. واتقو اور ڈرو، تقوی اختیار کرو. اتقو کیا ہے؟ کون سا فعل ہے؟ واتقو فعل امر فعل فعل امر. امر. بارک اللہ. یومن اس دن سے، لا نہیں، تجزی نہ کام آئے گی، اس دن نہیں کام آئے گی، نفسن نہیں کام آئے گا، نفسن کوئی نفس، عن نفسن کسی نفس کے، عن نفسن کسی نفس کے، کسی بھی جان کی، یعنی کہ کوئی جان کسی جان کے کام نہیں آئے گی. ان کی وجہ سے نفسن کے نیچے زیر آئی ہے. شیئن کچھ بھی، ولا اور نہیں، یقبلو اور نہیں قبول کیا جائے گا. لا کون سا ہے؟ نفی ہے، نہیں ہے؟ نام نفی نفی ہے. نفی ہے. منہا اس سے، شفاعت کوئی سفارش. شفاعت مذکر ہے، مونس ہے؟ نام مونس مؤنث ہے. کس مونس ہے. یہ کون سا مونس ہے؟ حقیقی تاغ اور مونس کو ہے؟ تاغ. حقیقی ہے یا علامتی ہے؟ علامتی مونس ہے. علامت لگے گی علامتی ساتھ، جی ہاں. ولا اور نہیں، یؤخذ اور نہیں لیا جائے گا. لا نفی ہے یہ، کیونکہ آگے اس کے اوپر پیش موجود ہے، اور نہیں لیا جائے گا. فعل امر ہے، حمزہ خا اور ذال روٹ ورڈ ہے اس کا، آخذا نہیں لیا جائے گا. منہا اس سے، عدل کوئی بدلہ، ولا اور نہیں، ہم وہ، ینصرون وہ نہیں مدد کیے جائیں گے، اور نہیں وہ مدد کیے جائیں گے. وَإِذْ اور جب، نجیناکم نجینا. اچھا جی، کون اس کو توڑے گا؟ کوئی ایک بندہ آ جائے پلیز، مائکس میوٹ کیجیے گا اپنے. جی کوئی ایک آ جائے. جی ڈاکٹر نور آپ آئیں گی؟ نجیناکم. جی جی، نجینا نجیناکم کو توڑیے گا جی. نجیناکم، جی جی، اس کو توڑ کے پڑھنا نجیناکم. ہے. جی مطلب اس کو بتائیے، اس کا میننگ کیجیے توڑ کر. اس کا روٹ ورڈ کیا ہوگا؟ نجینا ہم نے نجات دی، کم تمہیں. جی اس کا روٹ ورڈ کیا ہوگا؟ نجینا جیم یا نہیں نہیں اور نہیں، یہ کون سا فعل ماضی ہے، مضارع ہے؟ آپ مجھے یہ بتائیے گا. نجینا فعل مضارع. نہیں، فعل مضارع نہیں ہے، آخر میں نہ آ رہی ہے نا متکلم کی. اچھا اچھا، جینا، یہ فعل یہ ماضی. فعل ماضی. جی جی نجینا، نون جیم اور واو اس کا روٹ ورڈ ہے. یہ جو یا آئی ہے نا بیچ میں، یہ کسی اور وجہ سے آئی ہے، ٹھیک ہے؟ اس کا ویسے روٹ ورڈ نون جیم اور واو ہے. نا جو ہے وہ جی متکلم کی آئی، نجات دی ہم نے، کم تمہیں، اور جب نجات دی جی ہم نے تمہیں. یہ اس کا معنی جو ہے یہ قریب قریب، یعنی کہ جب از آ گیا تو ماضی کا، ماضی بعید کا معنی ماضی قریب میں آ جاتا ہے. آپ دیکھ رہے ہیں کہ یعنی کہ اس کا ترجمہ یعنی کہ قریب کے زمانے میں ہوا. نجیناکم، پیچھے از آنے کی وجہ سے یہ معنی میں تبدیلی یہ آئی ہے، ٹھیک ہے؟ نجات دی تھی نہیں، نجات دی ہم نے تمہیں، ٹھیک ہے؟ یہ اس کی وجہ سے اثر ہوا اس کے معنی کے اوپر. نجیناکم نجات دی ہم نے تمہیں، من آل فرعون، آل فرعون سے. آل فرعون کیا ہوگا؟ یہ کو مرکب بن رہا ہے. ہم آلی کے نیچے زیر، جی مضاف. جی آلی کے نیچے پھر زیر کیوں ہے؟
मिन की वजह से। लेकिन फिर मिन की वजह से। फिरौना के नीचे जेर क्यों नहीं है? फिरौन अगर मुजाफ मैम इलैही है क्योंकि तो जेर क्यों नहीं है? गैर मुंसरिफ तो नहीं है? गैर मुंसरिफ। मुंसरिफ है जी। मिन आल फिरौन, आल फिरौन से यसूमूनकुम। डॉक्टर साहब आप मुझे बताइएगा यसूमूनकुम जो है ये कौन सा फेल है? यसुमूना फेल कौन सा है? फेल मुजारे फेल फेल मुजारे है, मुजारे शाबाश, वेरी गुड। तो डॉक्टर साहब यसुमूना इसका रूट वर्ड आप यस पहचानने की कोशिश करेंगे, इसका रूट वर्ड क्या है? सीन वाओ मीम वेरी गुड, एक्सीलेंट। यसूमूनकुम वो तकलीफ देते थे, कुम तुम्हें, सू अल अजाबी। डॉक्टर साहब ये क्या है? सू वल अजाबी हम्म, मुजाफ मुजाफ ले जी हाँ, तो ये मुरक्कब इजाफी बन गया, यानी कि इसका तर्जुमा जी मिलाकर करेंगे, बुरे अजाब की। युज़ब्बिहूना, जी वो खूब जिबाह करते थे। इसका रूट वर्ड है जाल बा और हा। डॉक्टर साहब आप पहचानने की जी कोशिश करें ये क्या है युज़ब्बिहूना? फेल मुजारे फिल मुजारे का कौन सा बाब है? जाल बा और हा रूट वर्ड है, या मुजारे की आ गई, तो युज़ब्बिहूना कौन सा बाब है? इसकी देखिए, इसके अंदर तब्दीली क्या है? तफसील जी, बब तफईल। तफसील बाब तफील के अंदर क्या होता है? आइन कलमा पे शद होती है जी, आइन कलमा पर शद होती है, तो आइन कलमा इसका कौन सा है? बा बा, वेरी गुड, शाबाश। युज़ब्बिहून, वो खूब तस्बीह बयान करते हैं। अच्छा, एक और मैं इसकी निशानी आपको बताती हूँ। इसकी आइन कलमा पर तशदीद भी होती है, और इसके मुजारे की इलामत पर पेश भी होती है। आपने यहाँ पर पढ़ा ना, यहाँ पर मुजारे की इलामत पर पेश नहीं है, नहीं है ना? हाँ जी यसुमूना यहाँ पर पे नहीं देखिए थी यस्ताह्यूना के भी यहाँ पर मुजारे की इलामत पर पेश नहीं है, लेकिन बाब हाँ जी तफईल के अंदर मुजारे की इलामत पर पेश होती है। ये एक और निशानी मैंने आपको बता दी, ठीक है? जी ठीक है तफईल की मैम इस मुजारे पे की एक इलामत पर और पेश भी होती मैंने है, नोट किया। मैम ठीक इस है? पे मैंने एक और भी नोट किया था कि जो शद वाला है आइन वाला उसके नीचे जेर होती है। मैम ये भी लाजिम है जेर। ये मारूफ और मजहूल में फर्क होता है, ठीक है? मारूफ जब हम, वो भी हम आगे करेंगे, अभी आप इसको छोड़ दीजिए, जितना बताऊं बस उस पर फोकस कीजिए, ठीक है? युज़ब्बिहूना, वो खूब जिबाह करते हैं, अबनाअकुम, तुम्हारे बेटों को। अबनाअकुम ये भी मुजाफ और मुजाफ इलैहि बन के मुरक्कब इजाफी बना, क्योंकि पोजेशन बता रहा है, पोजेसिव नाउन से, पोजेसिव है, तुम्हारे बेटों को। वयस्तहयूना, ये क्या है जी, कौन सा फेल है डॉक्टर साहब? हल्ले मुजारे फेल मुजारे। वयस्तहयूना, इसका रूट वर्ड होगा हा या। डॉक्टर साहब आप पहचानने की कोशिश करेंगी कि अगर आप इसको आपको मैं कहूँ कि पहचानिए कि ये कौन से बाब का है, तो कौन सा बाब आप कहेंगे? इस्तफाल वेरी गुड, शाबाश। इस्तफाल इसकी क्या पहचान थी कल बाब आपने इस्तेफाल की? बताया था इसमें अलिफ सीन और ता शुरू में आते हैं तो यहाँ पे अलिफ की जगह पे या आया हुआ है शाबाश, वो सीन सीन और ता हाँ मौजूद है, जी और इसका हा या इसका रूट वर्ड है, एक्सीलेंट। हाँ हाँ निसाअकुम, जी तुम्हारी औरतों को, वफी ज़ालिकुम, और इसमें, बलाउन, आजमाइश है। जी, बलाउन, आजमाइश थी, मिर रब्बिकुम, तुम्हारे रब की तरफ से। यहाँ पर भी रब्बिकुम मुजाफ मुजाफ इलैहि बना है, मुरक्कब इजाफी। अजीमुन, बहुत बड़ी। वाइज, ओ जब, फरकना कौन सा, ये क्या है, माजी है मुजारे है? माजी माजी है। फरकना, फर्क करना, अलग अलग कर देना, यानी कि अलग करना क्या होता है, फाड़ देना। तो अल्लाह ताला फरमाते हैं कि वाइज, ओ जब, फरकना, फाड़ा हमने, बिकुम, तुम्हारे लिए, अलबहरा, समंदर को, फंजैनाकुम, फंजैनाकुम। जी डॉक्टर साहब बताइए क्या है फंजैनाकुम, कौन से बाब से है, अंजे और ये माजी है मुजारे है? अंजे ना जी, अफाला की वजह से है नहीं माजी है, माजी है, कौन से बाब से है? बाब फाल से। बाब इफाल से। ये देखिए आप, ये अलिफ लगाए ना साथ में, हम इस, आपको मैं एक छोटी सी, आज की भी ग्रामर का हमने कुछ नहीं आज सीखा। आज मैं आपको एक नई बात बताने लगी हूँ बाब इफाल की। ये जो उसके आगे यहाँ पर हमजा लगा हुआ होता है ना, हमने एक कल रूल पढ़ा था हमजातुल वसल का, यानी कि जो पढ़ते वक्त गिर जाता है। यहाँ पे देखिए, ये हमजातुल वसल लगा हुआ है, ये गिर जाता है। ये जो हमजा होता है ना, जिसके ऊपर हरकत मौजूद होती है बाब इफाल की, ये हमजा कतई है।
قطعی کا مطلب یہ ہے کہ ہم اس کو قطع نہیں کر سکتے، ہم اس کو گرا نہیں سکتے، یہ ہمیشہ موجود رہتا ہے۔ باب استفعال کبھی آپ نے دیکھا کہ وہ حمزہ کبھی ہوتا ہے کبھی نہیں ہوتا، کبھی موجود ہوتا ہے کبھی نہیں ہوتا، ہوتا ہے نا ایسے ہی؟ لیکن باب ہاں جی افعال کا آپ کو حمزہ ہمیشہ موجود ملے گا، وہ کبھی بھی نہیں ہم گرا سکتے، نیور ایور۔ تو اس حمزہ کو، جو حمزہ ہم گرا نہیں سکتے، اس کو ہم قطع نہیں کر سکتے، چھوڑ نہیں سکتے، کاٹ نہیں سکتے، اس حمزہ کو حمزہ قطعی کہتے ہیں۔ کیا کہتے ہیں؟ حمزہ قطعی حمزہ حمزہ قطعی۔ قطعی اور حمزہ قطعی کون سے باب میں آتا ہے؟ باب افعال باب باب افعال افعال میں۔ یہ جو حمزہ ہے یہ حمزہ قطعی ہے، ٹھیک ہے؟ فانجینا یہ ماضی ہے، اور اس کے اندر یہ جو باب افعال کا الف حمزہ لگا ہے یہ حمزہ قطعی ہے۔ بس نجات دی ہم نے قم تمہیں، واغرقنا، یہ بتائیے گا جی یہ کیا ہے، کون سے باب ہے اور ماضی ہے مضارع ہے؟ جلدی سے بتائیے گا۔ باب افعال اور ماضی اور یہ حمزہ کیا ہے؟ حمزہ حمزہ قطعی قطعی حمزہ قطعی ہے، بارک اللہ فیک۔ وَأَغْرَقْنَا، اور غرق کر دیا ہم نے، آل فرعون، آل فرعون کو۔ یہ بھی مضاف الیہ ہے، لیکن یہاں پر فرعون جو ہے یہ فرعون کیا ہے؟ غیر منصرف ہے، اس لیے اس کے اوپر زبر ہے۔ وَأَنْتُمْ، اور تم، تنظرون، اور تم دیکھ رہے تھے۔ اچھا جی، غیر منصرف کی ایک اور پہچان کیا تھی؟ ایک تو اس کے اوپر زیر نہیں آتی، اور دوسری کیا تھی؟ تنوین نہیں آتی تنوین نہیں آتی، شاباش۔ وَإِذْ، اور جب، وعدنا، وعدہ کیا، نا ہم نے، اور جب وعدہ کیا ہم نے، موسیٰ علیہ السلام سے، 40 لیلتاً، راتوں کا، ثم، پھر، اتخذتم بنا لیا، تم نے، یعنی کہ تم نے بنا لیا، اس کا روٹ ورڈ حمزہ خا اور دال ہے، دال ہے، اتخذتم بنا لیا تم نے، العجلہ، یہ جو تا ہے نا یہ کسی باب کی وجہ سے آئی ہے، تو وہ انشاءاللہ ہم آگے پڑھیں گے، اس لیے میں ابھی اس کو نہیں چھیڑ رہی، اس کو آپ ایسے ہی بس یاد کیجئے۔ تم جو ہے اس کا معنی انتم والا تم جو ہے یہ وہ ہے جمع، ٹھیک ہے؟ اتخذتم بنا لیا تم نے، العجلہ بچڑے کو، عین جیم اور لام روٹ ورڈ ہے اس کا، العجلہ بچڑے کو، من بعدہ اس کے بعد، وانتم، اور تم، ظالمون ظالم تھے، ظلم کرنے والے تھے، لام اور میم اس کا روٹ ورڈ ہے، ظالمون ظلم کرنے والے تھے، ثم، پھر، عفونا درگزر کیا ہم نے، عفو درگزر اردو کا لفظ ہے نا، یہ نہیں ہے؟ جی جی، عفونا وہی لفظ ہے، ثم، پھر، عفونا درگزر کیا ہم نے، انکم ان سے، تم سے درگزر کیا، من بعد بعد، ذالک اس کے، لعلکم تاکہ تم، تشکرون تم شکر ادا کرو۔ تشکرون کا روٹ ورڈ بتائیے گا جی کیا ہے؟ سین کاف اور را۔ جی، تا مضارع کے آگے، واو نون جمع کے آگے، شین کاف اور را روٹ ورڈ ہے، اس کے اندر ہی اس کا معنی موجود ہے کہ نہیں؟ تم جی میم۔ شکر ادا کرو، الحمدللہ۔